السلام علیکم، من شمئے کستر ایم کے بلوچ۔ مرچی مئے کالج ءِ بس مسے چھت سرا کپتہ۔ ایشی دیم ءِ مسئلہ ءَ ما پرنسپل ءَ گوشتہ، پرنسپل نہ مئے گپ ءَ گوش داری، ایشی برو بس ڈی سی کرا۔ مستریں مردماں گرے۔ چونکہ آ مئے گپ ءَ گوش نہ داری، ما نی مجبور ایں۔ دراتکیں کہ مئے بس ءِ حالات چارے چون گرک ایں، بس ءِ چھت کپتہ۔ ما ہمشیں ڈی سی دفتر ءَ داتکیں۔ ڈی سی چونکہ ادا نہ بیتہ و ادا نہ ایں۔ ما نی ہمشیں نی ارشد کلمتی یا کہ امل کلمتی گسا روگیں دیم پہ پریس کلب ءِ دیما۔ نعرہ جنگا۔ کجا برویں؟ پریس کلب برویں؟ ہاں، ہاں، چیشے؟ سر، ما اے وجہ مرچی ڈی سی نہ اتیں، دو روچا۔ ایش مرچی کنے بکنے۔ ڈی سی لوگ۔ اشی ڈی سی دا نے دوشنبے۔ نسیم چیز دے۔ اے، ڈی سی دا نئے سیٹرڈے۔ آ چھٹی دوشنبے پہ آئے۔ انی گڑا کجا رونا؟ پریس کلب۔ گڑا۔ ہاں؟ ہاں؟ دیکھے۔ حل کرو، حل کرو۔ کیوں گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے؟ انصاف کرو، انصاف کرو۔ انصاف کرو، انصاف کرو۔ انصاف کرو، انصاف کرو۔ انصاف کرو، انصاف کرو۔ کالج کے مسئلے حل کرو۔ کالج کے مسئلے حل کرو، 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 حل کرو۔ کیوں گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے؟ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ کیوں گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے؟ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ گوادر کے مسئلے حل کرو، حل کرو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ کیوں گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے؟ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ کیوں گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے؟ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ انصاف کرو۔ انصاف کرو، انصاف کرو۔ گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ انصاف کرو۔ انصاف کرو، انصاف کرو۔ گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ انصاف کرو۔ انصاف کرو، انصاف کرو۔ کیوں گوادر کے لوگوں کے ساتھ کھیلا جا رہا ہے؟ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ کیوں گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے؟ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ کیوں گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے؟ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ کیا حال ہے؟ انصاف کرو، انصاف کرو۔ انصاف کرو، انصاف کرو۔ کالج کے مسئلے حل کرو۔ حل کرو۔ حل کرو۔ کیوں گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے؟ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ کیوں گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے؟ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ ہمارے شہر کے معتبر امیر کہاں ہے؟ ہمارے شہر کے معتبر امیر کہاں ہے؟ زبان داتی گمارا۔ ارشد زندہ۔ انصاف کرو، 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 انصاف کرو۔ حل کرو، حل کرو، حل کرو، حل کرو، حل کرو، حل کرو۔ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ حل کرو، حل کرو، حل کرو، حل کرو۔ او کالج بس۔ سرکاری ڈی سی۔ سی ادانے، ما اتکیں میر کرا۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ بہادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ انصاف کرو، انصاف کرو۔ انصاف کرو، انصاف کرو۔ انصاف کرو، انصاف کرو۔ باہر نکلو، باہر نکلو۔ انصاف کرو، انصاف کرو۔ انصاف کرو، انصاف کرو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ حل کرو، حل کرو۔ حل کرو، حل کرو۔ حل کرو، حل کرو۔ باہر نکلو، باہر نکلو۔ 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 حل کرو، حل کرو۔ گوادر کے اسٹوڈنٹوں کا مسئلہ حل کرو، حل کرو۔ یہاں کے امیر و معتبر۔ حل کرو، حل کرو۔ باہر نکلو، باہر نکلو۔ یہاں کے امیر و معتبر۔ باہر نکلو، باہر نکلو۔ کالج کا مسئلہ حل کرو، حل کرو۔ گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ گوادر کے اسٹوڈنٹوں کے ساتھ کھیلا جا رہا ہے، کھیلا جا رہا ہے۔ اسٹوڈنٹ کا مسئلہ حل کرو، حل کرو۔ واجہ ما اتکیں میر حمل ءِ ہما لوگ ءِ مزنیں بیٹ ءِ مستریں، ما ہمے دپ ءَ اوشتاتگیں۔ مئے کوکارا مئے گٹ شتا دگہ، من نزاناں چی بکنیں، دننگا کس نیاتکا کہ جست بیار کہ یکے وجہ چی شما اتکے ادا۔ آ گپ ہمے کہ اے گپ است مسئلہ، ہمے جستا کس نیاتکا کہ شما چیا اتکے ادا شور کتا، ہمے جست کنگا بیائے۔ دگہ من نزاناں چی بکنیں۔ ایشی چہ علاوہ ما نہ ادا میڈیا دکھاوا لوٹیں کہ ما ادا بلائیں کار کنگا یا چی کنگا کہ دگہ معتبرانی و سیاسی مردمانی وڑا۔ ما ہرچی ہستیں، مئے حق ہستاں، مارا ہمے دیگ بہ باں۔ مارا نہ ادا دگہ مسئلہ یا مسئلہ، مثال کے طور پر سیاست دار دگہ چیزاں مئے مسئلہ اشاں کہ 2000، اگر یک حساب بچارے 98 چہ ہمے یکیں مسئلہ ہیں کالج ءِ، انگت ءَ کل بیگا نہ۔ وجوہات چی آں؟ شمئے وتی جو چک و چوری ترو جو ہستاں، سیاد و وارثانی، اشاں شما را دے بری کیمبرج یونیورسٹی ءَ و لندن یونیورسٹی ءَ وانگا، و مئے اسٹوڈنٹانی انچکے انچکے مسئلہ شما حل کت نہ کنے، ادا اشاں لیکچرر آرت نہ کنے، دات نہ کنے۔ اے چی وجوہات آں؟ وجوہات چی آں کہ یہاں کے میر و معتبر۔ باہر نکلو، باہر نکلو۔ یہاں کے میر و معتبر۔ باہر نکلو، باہر نکلو۔ نہیں جائیں گے، نہیں جائیں گے۔ آج ہم یہاں سے نہیں جائیں گے، نہیں جائیں گے۔ آج ہم میر و معتبر۔ یہاں کے میر و معتبروں۔ باہر نکلو، باہر نکلو۔ باہر نکلو، باہر نکلو۔ باہر نکلو، باہر نکلو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ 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 یہاں کے میر و معتبروں۔ باہر نکلو، باہر نکلو۔ یہاں کے میر و معتبروں۔ باہر نکلو، باہر نکلو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ میر و معتبروں۔ باہر نکلو، باہر نکلو۔ میر و معتبر۔ باہر نکلو، باہر نکلو۔ کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ ڈگری کالج کے مسئلے حل کرو، حل کرو۔ ڈگری کالج کے مسئلے حل کرو، حل کرو۔